السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ساݙے پہ میرا یوٹیوب چینل اشتیاق خیالی۔ تے اڄ ویورز بڑا مشکل کم کریندے پئے ہیں، بس تہاکوں کیا ݙسوں۔ ݙیہدے پئے ہاسے تل کھڑن تھئے، بس سیلاب آ ڳیا، دچو تل کڈھ آیا سے تھل والے پاسے۔ تے تل گہاوݨے پئے ڳئن، 2 کلے گہائی ٻیٹھے ہیں، 2 کلے باقی ہن۔ بس ویورز جیویں چھینے آکھا ہئی نا، کیݙا چنڳا ہئی او نکے ٻال ودے رہوں ہا، ساری زندگی تیݙے نال ودے رہوں ہا۔ بس نکے ٻال جے تک بندہ ہوندے نا، او تے فٹ ودا رہندے، اوں توں بعد بس سمجھو بربادی ہے جو جلے بندہ وݙا تھیندے۔ بس سٹوڈنٹ ٻال ہاسے، اساں تاں سیلاب آئے رل ڳئے ہیں۔ چنڳے بھلے پڑھݨ ویندے ہاسے، یونیورسٹی نکل ویندے ہاسے، اتھاں آئے ہیں، منہ دھووݨ the time ہی نہیں ملدا دچو۔ بس میری تاں اپیل ہے ڄٹاں کوں، جیڑھے ڄٹ ہن یا کھیتی باڑی کریندن نا، میں تاں ایویں آکھساں جو تلی کولوں ڳنا چنڳا ہے۔ تلی میں ہتھ ٻدھدا، تلی نہ بھائے۔ جݙاں تلی کپݨ دا موسم آیا تاں سیلاب آ ڳئے۔ بس ݙیہدے پئے ہاسو اڄ ساݙی حالت اکا تے بس کم خراب تھیا پئے ساݙا۔ مردے ہیں، اڄ تاں پوری ݙیہاڑ دھپ تے گزری ہے، نزلہ لڳا ٻیٹھے، آواز بدلی ٻیٹھی ہے۔ کم ٻہوں خراب ہے، کرونا والی حالت تھئی ٻیٹھی، اللہ معافی ݙے۔ تے میں تاں ہٹکیساں تلی نہ واہے، جے آپ کوں کپݨی پوے تاں کݙاہیں نہ واہے۔ سیلاب بھئی لیبراں مصروف ہن، ساکوں تاں کپݨی آپ کوں پئے ڳئی ہے، اساں ذلیل تھئے ہیں۔ چلو اچھا چھوڑو ایں کہانی کوں، آؤ تہاکوں ݙکھینے اساں کیویں تلی گہینے اساں دیہات دے وچ تھریشر نال، جدید دور ہے، مشینری دور ہے، تاں کیویں اساں گہینے تھریشر نال تلی، آؤ تہاکوں ݙکھاؤں۔ بیک کیمرہ نال ساݙے نال رہسو تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، تہاݙی مہربانی ہوسی، بیل آئیکن کوں ضرور دبیسو، ساݙی وی سپورٹ کریسو، مہربانی کریسو۔